شهدادڪوٽ ۾ سياسي سماجي تنظيمن ۽ صحافين مهراڻ ٽي وي قبو سعيد خان جو رپورٽر عبدالله کوسو سميت چئن صحافين تي پوليس تشدد ۽ سامان ڦر ڪرڻ خلاف احتجاجي مظاهرو ڪري ڌرڻو هنيو. نيشنل پريس ڪلب جي صحافين جسقم، جسمم، S T P, P P Shaheed Bhutto, Noon league ۽ ٻين تنظيمن جي ڪارڪنن قبو سعيد خان جي صحافين کي گرفتار ڪري تشدد ۽ سامان ڦر ڪرڻ واري عمل خلاف ڪوٽڙي موٽو چوڪ تي ڌرڻو هنيو، جنهن سبب ٽريفڪ معطل ٿي وئي. ان موقعي تي شبير ڪمبوها، زمي کهڙ، خادم منگراڻي، رفيق ڀٽي، حيات تنيو ۽ ٻين اڳواڻن خطاب ڪندي چيو ته S P O Shahdadkot Ghulam Murtaza Mirani ڏاڍ جو مظاهرو ڪندي قبو سعيد خان پريس ڪلب تي چڙهائي ڪري عبدالله کوسو سميت چئن صحافين کي تشدد جو نشانو بڻايو آهي. هنن S P O ۽ S H O Shahdadkot کي هٽائڻ جو مطالبو ڪندي چيو ته صحافين کان ڦر ڪيل سامان واپس ڪرايو وڃي.